अस्सलामुअलैकुम प्यारे बच्चों। आज मेरे साथ मिलकर सीखें अलिफ से लेकर या तक अरबी के हुरूफ। अलिफुन असद, अलिफुन इब्रा, अ ई उ। बाउन बकरा, बाउन बाब, बा बी बू। ताउन तिमसाह, ताउन तुफाह, ता ती तू। ताउन सालब, ताउन सोब, ता सी सु। जीमुन जमल, जीमुन जरस, ज जी जू। हाउन हिसान, हाउन हकीबा, हा ही हू। खाउन खर्रफ, खाउन खातम, खा खी खू। दालुन दीक, दालुन दफ्तर, दा दी दू। ذال ذئب، ذال ذهب، ذا ذي ذو. راء رمح، راء رنة، را ري رو. زاء زيت، زاء زجاجة، زا زي زو. سين سكر، سين سمكة، سا سي سو. شين شاي، شين شمسية، شا شي شو. صاد صحن، صاد صقر، صا صي صو. ضاد ضفدع، ضاد ضوء، ضا ضي ضو. طاء طاؤس، طاء طولة، طا طي طو. ضاء ضيبي، ضاء ظرف، ضا ضي ضو. عين عصفر، عين عينانة، عا عي عو. غين غزال، غين غرفة، غا غي غو. فاء فيل، فاء فنجان، فا في فو. قاف قطة، قاف قلم، قا قي قو. كاف كلب، كاف كرسي، كا كي كو. لام لقلق، لام لباس، لا لي لو. ميم ماعز، ميم مفتاح، ما مي مو. نون نمر، نون نافذة، نا ني نو. هاء هرجة، هاء هاتف، ها هي هو. واء غزة، واء برقة، وا وي بو. ياء يمامة، ياء يد، يا يي يو.